This is good. ماڑا تاس میام سین جی رشتے لری اولے اپ اخو ڈیر لری مو لے اپن کو ایو دیو بو کے دغه دناسته دغه سڑو ولا دا غټ غټ دانی مسکلی مڑا نه پتہ کا دا کور ولا تے دا تو کیسے ہو چن تس کی بو بو اے دی غرا کرو تا کی دا کی دی اے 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 کان کی دا نو ورا کی مشال جال خسی گور دی کی مال دا دے دی ہوے اورات اوڑو کیو نوال کے بازار وچا دے کانو تپس تے دا جس تو کم ہوتی ہے بابا گارو دی دا دے کلاسے کھانتے کی رات 200 پیرے مارا چار پانچ منٹ